ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى خانىم-قىزلار، شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق خانىم-قىزلار، بارلىق پەرزەنتلىرىم، ئاچا-سىڭىللىرىم، پۈتۈن ۋەتەننىڭ ئىچى ۋە ۋەتەننىڭ تېشى، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئەركىنلىككە ئىنتىزار بولۇپ، قېرىنداشلىرىنى كۆرۈشكە ئىنتىزار بولۇپ، ھۆرلۈككە ئىنتىزار بولۇپ، كېچە-كۈندۈز ئۇخلىمايۋاتقان ئۇيغۇر خانىم-قىزلىرى. بۇ ئەتە كېلىۋاتقان 8-مارت ئاياللار بايرىمى بىلەن ھەممىڭىزلەرنى تەبرىكلەيمەن ۋە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. قېرىنداشلىرىم، قىزلىرىم، خانىم-قىزلار، بۈگۈن بۇ 8-مارت بىزگە قانداق ۋاقتىدا كېلىۋاتىدۇ؟ يىللاردىن بېرى مەن تۈرمىدىن چىقىپ، 16-يىلغا قەدەم باستى، قېرىنداشلىرىم. 16 يىلدىن بېرى مەن بىر مەزگىل گۇۋاھلىقتىن ئۆتتۈم. مەن 2005 چىققاندىن تارتىپ، تاكى 2012، 2013، 2014، ئەڭ ئاخىرقى باسقۇچ 2015، بۈگۈنگىچە قولۇمدىن كەلگەن گۇۋاھلىقنى بېرىپ كېلىۋاتىمەن. لېكىن بولۇپمۇ خىتاي ھۆكۈمىتى ۋەھشىيلىشىپ، ئۇيغۇر خانىم-قىزلىرىنى دەپسەندە قىلىۋاتقان، ئانىلىرىمىز لاگېردا ئۆلۈۋاتقان، قىزلىرىمىز ناھايىتى نۇرغۇن پاجىئەلەرگە دۇچ كېلىۋاتقان، پەرزەنتلىرىمىز ئۆز ئانىسىدىن ئايرىلىۋاتقان تارىختا مۇشۇ ئەسىردە ھېچكىم تەسەۋۋۇر قىلمىغان قىيىنچىلىققا ئۇيغۇر ئاياللىرى دۇچ كېلىۋاتقان، پۈتۈن دۇنيادىكى ئەركىنلىك جەڭچىلىرىگە ئىنتىزار بولۇۋاتقان، بىر تامچە سۇغا ئۇسسۇزلۇقتا ئىنتىزار بولغاندەك، بىز قاچان ئەركىنلىككە چىقىرىمىز دەپ ئاللاغا ئىلتىجا قىلىۋاتقان بىر دەۋردە بىز بۇ دۇنيادىكى ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلغان 8-مارت بايرىمىغا بىللە كىرىپ كېتىپ بارىمىز. مانا مۇشۇ بايرامدا، بايرامنىڭ ئالدى-كەينىدە تۈركىيەدە، ئىستانبۇلدا، ئەنقەرەدە، قەيسەرىدە ۋە بارلىق ناھىيە ۋىلايەتلەردە مەيلى تۈرك قېرىنداشلىرىمىز، مەيلى ئۇيغۇر قىزلىرىمىز، پەرزەنتلىرىمىز ھەممىسى ئەلچىخانىنىڭ ئالدىغا بولسۇن، ھۆكۈمەتنىڭ ئالدىغا بولسۇن، كوچىگە بالىلىرىنى ئېلىپ، چۆمۈچلىرىنى تاشلاپ، يۈرەك سۆزىنى ئېلىپ، قېرىنداشلىرىنىڭ رەسىمىنى ئېلىپ، ياۋروپا، ئاۋسترالىيە، كانادا، ئامېرىكا، پۈتۈن قىتئەلەردىن كوچىگە تۆكۈلۈپ، جەڭ مەيدانىدا كۈرەش قىلىۋاتقان بىر كۈندە بىز 8-مارتقا كىردۇق، قېرىنداشلار. قېرىنداشلار، بىز مۇشۇ كۈرەش ۋاقتىمىزدا بىز پۈتۈن ئاياللار قانداق قىلىمىز؟ يەنىلا قايغۇنى، يەنىلا ھەممە نەرسىنى، يىغا-زارىنى كۈچكە، ئەقىلگە ئايلاندۇرىمىز. بىز ئانىلار، مەن ھەر 8-مارتتا دەۋاتىمەن، ئۇيغۇرلارنىڭ ناھايىتى سۆيۈملۈك، ناھايىتى ھەيران قالارلىق ئەقىلگە سۆزى، ئانىلار بىر قولىدا مۈشۈكنى تەۋرەتسە، بىر قولىدا دۇنيانى تەۋرىتىدۇ دېگەن، دۇنيانى تەۋرىتىۋاتقان ئانىلار، مەسىلەن، نەچچە يىلدىن مۇشۇ تۈرمىلەردە چەت ئەلگە چىقالمىغان، ھازىر چىقىپ، پۈتۈن دۇنيانى، پۈتۈن ژۇرنالىستلارنى، پۈتۈن سىياسىيونلارنى، خىتاينىڭ يالغان گېپىنى، دۇنياغا ئىشەندۈرۈۋاتقان يالغان گېپىنى رەت قىلىپ، خاتىمە بېرىپ، ئويغىتىپ، ھەقىقەتنى ئوتتۇرىغا ئاچىقىپ بېرىۋاتقان گۇۋاھچى قىزلىرىمىزغا سەمىمىي سالام. مەسىلەن، زۇمرەت داۋۇت، تۇرسۇنئاي زىياۋۇدۇن، مېھرىگۈل تۇرسۇن، باھارگۈل، يەنە بىر باھارگۈل خاتىۋاجى، قەلبىنۇر سىدىق، سايراگۈل، گۈلزىرە قاتارلىق يەنە مەن ئىسمىنى بىلمەيدىغان، يەنە شۇنداق گۇۋاھلىقتىن ئۆتۈۋاتقان قىزلىرىمىز. ئۇنىڭدىن باشقا، مەن بىلسەم، مۇشۇ ئورتا ئاسىياگە چىقسام، دۇنيا، مەن ئازاد بولۇپ تۈرمىدىن چىققاندىن تارتىپ، مەن كۆرۈۋاتقان، مەن بىلىدىغان مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە دەۋا ئېلىپ بېرىپ، ئۆزىنىڭ بىلىشىچە ئاڭلىغانلىرىنى، بىلىدىغانلىرىنى گۇۋاھلىقتىن ئۆتۈۋاتقان رۇقىيە تۇردۇشتەك، زۇبەيدەدەك، سۈرەييەدەك، ۋە ئۇنىڭدىن باشقا ماۋۇ گۈلچېھرە، رادىيودىكى گۈلچېھرەدەك، يەنە باشقا مەن دەپ تۈگىتىپ بولالمايدىغان، يىللاردىن بېرى توختىماي دەۋا قىلىپ كېلىۋاتقان، يىللاردىن بېرى توختىماي ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىپ كېلىۋاتقان قىزلىرىمىزغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ئۇيغۇر ئاياللار، ئۇيغۇر قىزلار، بىز توختىمايمىز. بۇ 8-مارتتا بىر-بىرىمىزنى تەبرىكلەۋاتىمىز. تەبرىكلەۋاتمايمىز. بىز جەڭگە يەنە تەييارلىق قىلىۋاتىمىز. شۇ ۋاقتىدا مۇشۇ مارتنى خاتىرىلىغان جەڭگىۋار ئاياللارنىڭ روھىنى ئۆزىمىزگە مۇجەسسەملەشتۈرۈپ، بىز ۋەتىنىمىزدىكى ئانا بالىلارنى قانداق قۇتۇلدۇرىمىز؟ بۇ ھەقتە كۈرەشكە ئاتلىنىۋاتىمىز. بۇ ھەقتە بىرلىككە كېلىمىز. بىز 2013-يىلى دۇنيا ئۇيغۇر ئاياللار بىرلىكىنى قۇرغان، ئورتا ئاسىيادىن كەلگەن بىزنىڭ قىزلىرىمىز، مەسىلەن، ھەممىسى ۋە ياۋروپادىن، ئامېرىكا قىتئەسىدىن، كانادادىن، ئاۋسترالىيەدىن كېلىپ، مۇشۇ دۇنيا ئۇيغۇر ئاياللار بىرلىكىنى بانۇ رىسالەت رەھبەرلىكىدە قۇرۇپ چىققان. مانا شۇ دۇنيا ئۇيغۇر ئاياللار بىرلىكىدىكى بارلىق ھازىرغىچە ئاياللار بىرلىكىنى ۋەيران قىلماي، قولىدىن كەلگەن ئىشىنى قىلىپ، ئاياللارغا يېتەكچىلىك قىلىپ، ئاياللار ئۈچۈن خىزمەت قىلغان ئاياللار بىرلىكىدىكى قىزلىرىمىزغىمۇ سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ھەم مۇشۇ ئاۋسترالىيەدە، كانادادا توختىماي ھەرىكەت قىلىپ، بىزنىڭ بىر-بىرىمىزنى بىر-بىرىمىزگە تۇتاشتۇرۇۋاتقان، گۈلمىرە، رامىلە، ئاسىيە، مۇشۇ ئورتا ئاسىيادىكى، مەن ھەممىڭلارنىڭ ئىسمىنى دەپ بولالمايمەن. ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. توختىماڭلار! باش بولۇپ مېڭىۋاتقان يېتەكچى خانىملار، توختىماڭلار! جەڭچى خانىملار، بىز ئەرلەرنىڭ يېنىدا يانمۇ يان بېقىنىدا تۇرۇپ، ئۇلار نېمىنى ئالسا قولىمىزغا شۇنى ئېلىپ كۈرەشكە ئاتلىنالايمىز. بىز نى جەڭچى، كۈرەشكە ئاتلىنىپ، خەلقىمىزنى يېتەكلەيدىغان، بارلىق جەڭچىلەرنى يېتەكلىيەلەيدىغان ئانىلار بىز. قېرىنداشلار، سىلەرنىڭ مۇشۇ 8-مارت بايرىمىدا غەلىبىگە ئېرىشىشىڭلارنى ۋە بىر-بىرىڭلار بىلەن قانداق مۇشۇ كۈرەش قىلىپ خەلقىمىزنى قۇتۇلدۇرۇشتا يېڭى بىر سەھىپە ئېچىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنە بىر قېتىم ئەتە كېلىۋاتقان 8-مارتىڭلارنى، يەنە بىر قېتىم سىلەرنىڭ قىلىۋاتقان جەڭلىرىڭلارنى، يەنە بىر قېتىم ئۈمىدلىرىڭلارنى تەبرىكلەيمەن. بىز چوقۇم يېقىن كەلگۈسىدە دۇنيادىكى بىزگە كۆڭۈل بۆلۈۋاتقان سىياسىيونلارنىڭ، ئاياللارنىڭ، جەڭچىلەرنىڭ، ھەقىقەتچىلەرنىڭ، دۆلەتلەرنىڭ ياردىمى، بىرىنچى ئاللانىڭ ياردىمى، شۇلارنىڭ ياردىمى بىلەن بىز چوقۇم ۋەتىنىمىزنى ئازاد قىلىمىز. ئاشۇ قىزلىرىمىز بىلەن مۇشۇ 8-مارتنى ئازادلىق ھۆر كۈندە قولنى قولغا تۇتۇشۇپ بىرگە ئۆتكۈزىمىز. رەھمەت سىلەرگە. سالام سىلەرگە.